بسم الله الرحمن الرحيم. الشيخ انتقل إلى الدرس الثاني ويقول عن سن الحيض. وأقل سن يأتي الحيض فيه للمرأة أو للفتاة 9 سنوات قمرية. أقل سن كام؟ 9 سنوات قمرية. ويمكن أن يأتي قبل 9 سنوات بشيء قليل. لو جاء قبلها ب10 أيام فهو دم حيض. إنما إذا جاء قبلها بفترة بشهر فليس دم حيض، فليس دم حيض. والحيض هو علامة من علامات البلوغ، علامة من علامات البلوغ. وعلامات البلوغ الحيض وهو للنساء، والاحتلام وهو للرجال للذكور. وإن لم بلغ يعني عندها 9 سنوات ولم تحض، عنده 13 سنة ولم يحتلم، فيكون البلوغ بالسن، والسن 15 يوما، 15 سنة للرجل، للمرأة إذا لم تحض، وللذكور إذا لم يحتلم. يبقى علامات البلوغ الحيض وسنه كام؟ 9 سنوات. والذكور يكون بالايه؟ طيب، وإن لم تحض وإن لم يحتلم فيكون بالسن. لا، الإجابة الصحيحة بالسن 15 يوما، 15 سنة، 15 سنة. خلاص؟ طيب. وسن اليأس من المحيض ما دامت المرأة ينزل عليها الحيض فهو دم حيض، لا تصلي ولا تصوم. ولكن غالبا ينقطع هذا الدم حينما تصل إلى 62 عاما، 62 عاما. ودم الحيض أقله يوم. قد يأتي دم الحيض للمرأة يوم واحد، وأغلبه 6 أيام أو 7 أيام. معظم النساء الكثيرات يأتي دم الحيض 6 أيام أو 7، وأغلبه 15 يوما، وأكثره 15 يوما. طيب، انتبهنا إلى هذا الفرع وهو مهم جدا. جاء الحيض 3 أيام ثم انقطع تماما. في اليوم الرابع والخامس لم يأتي. وعرفنا دم الحيض بأن لونه أسود. في اليوم الرابع واليوم الخامس انقطع. تغتسل وتصلي وتصوم. مفهوم؟ جاء في اليوم السادس تنقطع عن الصلاة وعن الصيام.
ثم انقطع اليوم السابع والثامن تغتسل وتصوم وتصلي. مفهوم؟ هكذا إلى 15 يوما أكثر مدة للحيض عندنا يعني إيه؟ شافعية. خلاص طيب. الدليل على هذا الاستقراء يعني الإحصائيات. الإمام الشافعي رضي الله عنه اختبر الأمر، استقرأ الأمر، سأل النساء في عصره فوجد أن دم الحيض ينزل يوما واحدا هذا أقله، أو ينزل 6 أيام أو 7 أيام هذا أغلبه، أو 15 يوما هذا إيه؟ أكثره. أنا أريد أن أنبه على أمر. ما يأتي من القدرة والصفرة قبل وقت الحيض الذي تعرفه المرأة، يعني دم الحيض ينزل عندها يوم 15 في الشهر، جاءت يوم 13 ونزل الصفرة والقدرة. ما نزل قبل وقت الحيض ليس من الحيض، ليس من الايه؟ انتبهنا إلى هذا جيدا. وما يأتي بعد الحيض هو تبع الحيض. يبقى القدرة والصفرة قبل الحيض ها؟ طيب القدرة والصفرة بعد الحيض من الحيض. خلاص فهمتن هذا؟ انتبهنا له جيدا. والدليل على هذا أن النساء كنا يبعثن للسيدة عائشة رضي الله عنها بالدرجة فيها الكرسف، القطنة فيها الصفرة، فتقول لا تعجل حتى ترين القصة البيضاء. يعني المرأة كانت تستفتي السيدة عائشة الصفرة والقدرة التي بعد انتهاء الدم الأسود هذا من الحيض. فالسيدة عائشة يقول لا تعجلن حتى ترين القصة البيضاء، لا تعجلن حتى ترين القصة البيضاء، أن تأتي بقطنة وأن تدخلها في الموضع وتخرج بيضاء لا شيء فيها. خلاص؟ أو ينزل ماء أبيض رقيق، يبقى هذا دليل على انتهاء الحيض. طيب الدم الذي تراه المرأة الحامل إذا كان، هل الحائض تحيض أم لا تحيض؟ هناك مذاهب أخرى غير مذهبنا تقول إن المرأة الحائض لا تحيض، وعندنا الأظهر أنها تحيض إذا نزل الدم الإيه؟ الأسود. مش لون الدم الحيض لونه إيه؟ أسود. إذا نزل الدم الأسود فإنها تحيض، هذا دم حيض، فإنها تترك الصلاة وتترك الإيه؟ الصيام. ومقابل الأظهر أنه ليس دم حيض، ولكن نحن نأخذ بالأظهر أن المرأة الحامل إذا نزل عليها الدم الأسود فهو دم حيض. خلاص؟ طيب. Bismillahirrahmanirrahim. Tentang waktu haid. Jadi seorang wanita itu mulai pertama kali haid itu adalah usia 9.
pertama kali seorang wanita itu mengalami haid itu adalah setidaknya usia 9 tahun komariah. Jadi hitungannya bukan seperti kita yang pakai miladiah, tetapi pakai komariah, bulan hijriah, yang itu dihitung secara takribiyah, bukan secara takribiyah. Jadi kalau seumurnya kurang sedikit itu nggak apa-apa. Contohnya tadi diberikan contoh 9 tahun kurang 10 hari. Kalau cuma kurang 10 hari maka dia terhitung haid. Jadi keluar darah pada usia 9 tahun kurang 10 hari maka itu dihitung haid. Tapi beda lagi kalau dia itu lebih dari 15 hari. Tadi contohnya adalah ketika 9 tahun kurang 1 bulan, maka yang keluar itu bukan darah haid. Oke. Lalu tanda-tanda dari balik seorang wanita ditandai mencapai masa balik, yaitu dengan haid dan juga ihtilam atau keluar mani. Sementara laki-laki hanya dengan ihtilam atau keluar mani. Sementara bagi seseorang anak yang sampai usia 15 tahun dia belum haid dan juga belum ihtilam, maka dihukumi baliknya itu dengan patokan usia, yaitu 15 tahun. Sementara batas akhir dari haid itu tidak ada, atau tadi disebutkan yaas itu adalah menopause kalau di kita, ya. Jadi menopause itu kalau wanita ya selama dia hidup maka dan masih keluar darah itu dihukumi darah haid. Tetapi secara umumnya biasanya itu sampai usia 62 tahun. Sementara darah haid, diulangi lagi tadi penjelasannya tentang waktu haid itu paling cepat 1 hari, biasa secara umumnya 6-7 hari, dan paling banyak adalah 15 hari. Lalu beliau memberikan contoh ketika dalam tempo waktu 15 hari itu ada inkito. Contohnya hari pertama sampai ketiga keluar darah, hari keempat kelima inkito atau sudah tidak keluar darah. Maka ketika tidak keluar darah dia harus mandi, sholat dan puasa. Kewajibannya sesuai seperti orang suci. Lalu ketika hari keempat keluar darah lagi, maka dia harus berhenti sholat lagi. Lalu ketika inkito lagi atau darahnya terputus lagi di hari ke-7, dia harus kembali mandi lalu menjalankan sholat dan puasa dan lain sebagainya sampai hari ke-15. Karena dalam mudah 1 sampai 15 itu tadi masih terhitung sebagai haid, darah yang keluar. Dan dalil tentang waktu haid itu paling cepat 1 hari dan paling lama 15 hari itu adalah istiqra' dari Imam Syafi'i, atau riset ditanyain satu persatu nih, mencari sampel lalu ditanya berapa hari lalu bikin istimbat. Okay. Lalu selanjutnya pembahasan tentang darah kuning dan keruh. Tadi ada 5 macam darah: merah, orange, hitam, merah, kuning, orange dan keruh tadi. Nah, yang terakhir kedua, kuning dan keruh, ada pembahasan khusus karena mereka punya hukum yang berbeda dengan yang lain. Di mana darah warna kuning dan keruh ini jika keluar sebelum haid maka hukumnya bukan haid. Dan jika keluar setelah haid maka dia hukumnya mengikuti haid atau haid. Yang dalilnya itu adalah ada seorang wanita yang menanyakan kepada Sayyidah Aisyah, meminta fatwa kepada Sayyidah Aisyah, menunjukkan di mana kain yang buat menutup ketika haid ini ditunjukkan dan warnanya masih kuning. Maka Sayyidah Aisyah mengatakan jangan tergesa-gesa untuk bersuci karena tunggulah hingga warnanya itu benar-benar putih, seperti itu. Dan beliau tadi memberikan contoh juga bahwasanya kadang ada wanita yang di akhir haidnya itu keluar air putih bening yang itu tanda selesainya haid, seperti itu. Lalu pembahasan selanjutnya tentang darah yang keluar dari orang yang hamil. Jadi dalam madhab-madhab yang lain mengatakan bahwasanya orang hamil itu nggak ada yang haid. Oke? Jadi mau keluar darah apapun ketika hamil itu tidak dihukumi haid. Tetapi madhab Syafi'i itu darah yang keluar, jadi orang hamil itu bisa haid. Tapi ada ikhtilaf. Tetapi adharnya atau yang lebih dipakai di dalam madhab Syafi'i itu adalah bahwasanya darah yang keluar ketika hamil itu terhitung haid. Tetapi ada juga yang mengatakan bahwasanya itu bukan haid.
Terima kasih. انتهينا من الدرس وأخذنا درسين كما اتفقنا، والآن مع إجابة الأسئلة. جاءنا سؤال: هل دم الاستحاضة نجس أم طاهر؟ والإجابة: دم الاستحاضة نجس. اكتبي عشان ترجمي. طب لماذا تصلي به المرأة؟ بالضرورة، لأنها لابد أن تصلي، ولذلك أنا قلت لكم هي تضع الحافظة على مكان الدم على الفرج وتغير هذه الحافظة، وإن أصاب دم الحيض الثياب يجب على المرأة أن تغسله لأنه إيه؟ نجس. طيب، المستحاضة سؤال آخر جاءنا: تطوف حول الكعبة؟ نعم، تطوف حول الكعبة وتصلي، لا مانع من هذا، فهي طاهرة من الحدث الأصغر ومن الحدث الأكبر، إلا أنها تصلي بهذا الوضوء الذي توضأته صلاة واحدة فقط، وتصلي من النوافل ما شاء. وإذا أرادت أن تطوف بالبيت، المستحاضة إذا أرادت أن تطوف بالبيت فيجب عليها أن تتوضأ، لأن النبي صلى الله عليه وسلم قال: الطواف بالبيت صلاة، إلا أن الله أحل فيه الكلام، في الكلام ندعو ونسلم السلام عليكم ورحمة الله، هكذا. سؤال آخر جاءنا قبل أن نفتح مجال الأسئلة لحضراتكم: الآن هي جاءت متأخرة عن صلاة العشاء، كانت تأكل الكنافة والقطايف. تعرفون الكنافة والقطايف؟ طيب، موجود مثلها في إندونيسيا؟ موجود؟ يعني أنا إذا ذهبت إلى إندونيسيا أجد الكنافة والقطايف؟ طب والفول والطعمية؟ إنا لله وإنا إليه راجعون. طيب، هي جلست تأكل الكنافة والقطايف وتأخرت عن صلاة العشاء، فذهبت ووجدتهم يصلون صلاة الإيش؟ لا، التراويح. ذهبت ووجدتهم يصلون صلاة الإيه؟ ماذا تصنع؟ تدخل معهم بنية العشاء. انتبهنا جيدا. الإمام يصلي صلاة التراويح، هي تأتي وتدخل معه بنية صلاة الإيه؟ العشاء. الإمام سيصلي كم ركعة؟ ركعتين. ثم يسلم. وصلاة العشاء كم ركعة؟ يبقى يجب عليها أن تصلي إيش؟ ركعتين. يبقى بعد أن يسلم الإمام تقوم وتصلي ركعتين. تقوم وتصلي إيه؟ ركعتين. انتبهنا جيدا إلى هذا الفرع. طيب، فعل هذا صحيح ولا غير صحيح؟ صحيح. لا تؤجل ولا تؤخر صلاة العشاء إلى بعد التراويح. لا تؤخر صلاة. من الممكن تقول أصلي التراويح مع الإمام ثم أصلي إيه؟ لا تفعل هذا.
إن الله لا يقبل نافلة حتى تؤدى الفريضة. اسمه ايه الولد الصغير ده؟ اسمه ايه؟ عزمي. ما شاء الله. كيف حالك يا عزمي؟ نحن سنعطيك السند إن شاء الله. اللهم اجعله مباركا يا رب العالمين. اجعله من علماء الأمة يا أكرم الأكرمين. وبارك في عزمي وفي أمه وفي أبيه وإخوته. طيب، يبقى هي لا تؤخر صلاة العشاء إلى بعد صلاة الإيه؟ إن الله لا يقبل نافلة حتى تؤدى فريضة. لا تصلي نافلة وهي يجب عليها أن تصلي إيش؟ فريضة. طيب، مسألة أخرى من هذه المسألة هي تصلي العشاء مع الإمام، والعشاء فرض والتراويح إيه؟ سنة. هناك اختلاف في النية، هو يصلي نية السنة وهي تصلي بنية الإيه؟ فرض. اختلاف النية حكمه إيش؟ صحيح عندنا يعني إيه؟ عندنا عند الإمام الشافعي الإمام له نيته وهي لها نيتها. الإمام له نيته نية ليش؟ ها؟ تراويح السنة، وهي لها نيتها نية ليه؟ العشاء. هي له نية النافلة وهي لها نيتها نية الفريضة. هل هناك دليل يا إمام الشافعي على هذا؟ قال نعم، قول النبي صلى الله عليه وسلم إنما الأعمال وإنما لكل امرئ ما نوى. مفهوم؟ طيب، أنا سأجيب على أسئلتكم ولكن بعد ترانسليشن. Bismillahirrahmanirrahim. Ada beberapa pertanyaan. Pertanyaan yang pertama tadi adalah apakah darah istihadhah itu najis ataukah suci? Maka darah istihadhah itu najis. Seperti penjelasan di awal bahwasanya semua darah yang keluar dari seorang wanita adalah najis. Dan lalu bagaimana seorang wanita itu sholat? Maka di situ thaharah atau wudu yang dilakukan itu adalah lidharurah, yaitu untuk sholat itu tadi. Lidharurah di kelma Indonesia? ضرورة هذه أندونيسية. طيب أنا تعلمت 3 كلمات الآن. Maka dari itu karena kenajisannya ini tadi juga, maka orang yang istihadhah ini sebelum sholat harus menutup farajnya sebisa mungkin, diusahakan agar darahnya tidak keluar ketika sholat. Dan darah istihadhah ini jika terkena baju, terkena pakaian kita atau badan kita, maka kita wajib untuk membersihkannya karena dia adalah najis. Pertanyaan selanjutnya adalah tentang apakah seorang mustahadhah. Mustahadhah itu adalah orang yang sedang istihadhah ya. Seorang mustahadhah itu boleh bertawaf di tawaf mengelilingi Ka'bah, maka hukumnya adalah boleh dengan dalil bahwasanya tawaf itu adalah seperti halnya sholat. Okay. Dan sebelum tawaf maka thaharah yang dilakukan hanya cukup berwudu seperti halnya kita mau melakukan sholat, ya membersihkan darah tersebut terus ditutup lalu wudu seperti itu. Lalu pertanyaan selanjutnya adalah mungkin ini sedikit di luar pembahasan, yaitu tentang sholat isya. Seseorang yang mau mengakhirkan sholat isya, maka ketika dia datang di sebuah jamaah atau di masjid, ternyata imamnya sudah mulai sholat tarawih, maka apa yang harus kita lakukan? Kita tetap ikut jamaah walaupun dia itu tarawih dengan kita niat sholat isya, karena sholat isya tidak boleh diakhirkan setelah tarawih. Karena apa? Sholat nafilah atau sholat sunnah tidak akan diterima sebelum kita menjalankan wajibnya dulu. Oke? Jadi kita sholat isya dengan imam sholat tarawih, imam salam dengan 2 rakaat, maka kita harus nambah 2 rakaat lagi karena sholat isya ada 4 rakaat. Lalu dalilnya apa? Dalam madhab Syafi'i setiap orang punya niatnya masing-masing. Innamal a'malu binniyat. Maka walaupun imam punya niat nafilah dan kita punya niat fardhu, itu tidak apa-apa. سؤال مجانا ليس ب10 دولار. والعملة في إندونيسيا إيه؟
روبية. روبية معادل كم مصري؟ جنيه أو كم؟ نعم جنيه. جنيه، معادل جنيه واحد؟ ألف روبية. 1000 روبية. يعني الجنيه ب1000 روبية؟ طيب ماشي إن شاء الله. أنا أعطيكم 10 جنيه تودوني ب10,000 روبية. تفضلي. Shut your mouth. No smoking. عدم الكلام بالإنجليزي. سؤال، هذا سؤال. هذا سؤال؟ طب السؤال للأستاذ. هاتي. دي باللغة الإندونيسية. ده بالاندونيسي؟ انا اعرف اقرا الاندونيسي. اقراي. قومي. اسمك ايه؟ عبيدة. عبيدة؟ ما شاء الله، عابدة وقانتة وزاهدة لله عز وجل. قومي. في كلية ايش؟ كلية أسرار الدين. في سنة ايه؟ سنة أولى. اقراي يا عابدة. نعم بسم الله. دي في سؤالani. السؤال الأول. عندما نحن مستحاضة هل بد أن نبدل الصيام بعد رمضان؟ سؤال جميل. ده السؤال الأول. استني بقى، انتظري. واحدة خطوة ستيب باي ستيب. خليكي واقفة كده زي ما انت. لا قومي. نحن نريد أن نعذبك وأنت صائمة. المستحاضة تفعل كل شيء. إذا كانت متزوجة طبعا في غير وقت الصيام فزوجها حلال لها، وتصوم وصيامها صحيح، وتصلي وصلاتها صحيحة، وليس عليها إعادة الصلاة ولا إعادة الصيام. هي صاحبة عذر. صاحبة ايه؟ عذر. ترجمي يا أستاذة. صاحبة عذر ده قولي كده. Orang yang ada halangan. مثل سلس البول. تعرفون عنده سلس البول؟ Nah, سلس البول. ترجمي يا أستاذة. salasil baul itu orang yang terus-terusan buang air kecil keluar سلس البول بس خلاص. سلس البول أو انفلات الريح. اكتبي وترجمي يا أستاذة سلمى. طيب، مثل انفلات الريح. هو عنده انفلات في الريح، عنده سلس بول. هو يصلي ويحدث انفلات في الريح عنده، يخرج منه فساء أو ضرات. هذا مرض، عنده مرض لا يستطيع أن يتحكم في نفسه وهو في الصلاة. صلاته صحيحة، ولكن لا يتوضأ إلا بعد دخول الوقت. لا يتوضأ قبل الظهر، ولكن بعد ليش؟ بعد الظهر. خلاص اكتبي يا سلمى هذا الكلام. فهذا مرض، فصلاته صحيحة وعبادته مقبولة إن شاء الله. وكذلك المرأة التي عندها استحاضة صلاتها صحيحة وصيامها صحيح، إلا أنها صاحبة عذر. يعني أيضا هي لها أجران: أجر العبادة وأجر أنها تتحمل هذا المرض، أنها تتحمل هذا التعب، هذا الشقاء، هذا العناء الذي تجده هي تتحمله، فلها أجر ولها ثواب عند الله عز وجل. فالسين جيم كما يقال. حكم صيام المستحاضة صيامها صحيح وليس عليها أن تقضي الصيام. مفهوم؟ طيب تفضلي يا أستاذة. السؤال اللي بعد ذلك. بسم الله. السؤال الثاني. حينما دخل وقت الصلاة إشاء مثلا ونحن سنؤخر الصلاة. ولا إيه؟ سنؤخر الصلاة. صلاة العشاء. وقبل أن نؤدي الصلاة قد جاء الحيض. سنصلي في آخر الوقت وقبل أن نصلي قد جاء وقت الحيض. هل لابد أن نقضي هذه الصلاة؟ نعم. فهمتم السؤال؟ نعم. طيب، يعني هي أذن العشاء وجب عليها أن تصلي. أذن العشاء وجب عليها أن تصلي. أرادت أن تؤخر الصلاة فجاء وقت الحيض.
فيجب عليها أن تقضي هذه الصلاة لأنها قد وجبت ولزمتها وهي في ذمتها. أما يعني افتراضا أنها توفيت ماتت لا قدر الله، يبقى الله عز وجل يعفو عنها بنيتها الطيبة وبنيتها الصالحة وبنية القضاء. ولكن هل يجب عليها أن تقضي هذه الصلاة؟ يجب عليها أن تقضي هذه الصلاة. خلاص يا عابدة، شوفي لو فيها أسئلة تانية هاتيها وتعالي. روحي تفضلي. تفضلي يا أستاذ. Bismillahirrahmanirrahim. خلاص الحمد لله. قومي. Iza kana fil istihadoh kana labuda fi shalah munfaridah au yastati'u jamaah. ممكن هي تترجم، أنت ممكن تتكلمي بالإندونيسية وهي تترجم لي. المستحاضة يعني هل الجائز يتبع صلاة الجماعة أم لازم بالمنفرد؟ هذا هو السؤال؟ طيب. المستحاضة تصلي جماعة أم تصلي منفردة؟ يجوز لها هذا ويجوز لها ذاك. يجوز أن تصلي جماعة ولكن لا تتوضأ قبل دخول الوقت، تتوضأ بعد دخول الوقت. يعني الآن الظهر لم يؤذن مثلا يعني الظهر لم يؤذن فور اكزامبل، خلاص مثال، الظهر لم يؤذن، فهي تتوضأ قبل وقت الظهر؟ لا تتوضأ قبل وقت الظهر، ولكن تتوضأ بعد الايه؟ بعد الأذان. شوف تتوضأ فتصلي، تخرج من الحمام تصلي، تتوضأ تنزل إلى المسجد تصلي في المسجد مباشرة. مفهوم؟ طيب تفضلي ترجمي بقى ونبقى نكمل بقية الأسئلة. Bismillahirrahmanirrahim. Ada pertanyaan mengenai orang mustahadoh, apakah puasanya itu wajib diqodho atau tidak? Maka jawabannya adalah tidak, di mana orang mustahadoh ini hukumnya seperti halnya orang suci yang dimana sholat dan puasanya sahih. Tetapi dia hanyalah orang yang memiliki halangan gitu. Bahkan berhubungan suami istri pun juga boleh bagi orang yang mustahadoh. Jadi orang yang mustahadoh lalu berpuasa dan sholat itu tidak ada kewajiban baginya untuk mengulang sholat dan puasanya tersebut. Seperti halnya ini tadi kan sohibul udhr ini tadi, seperti halnya orang yang salisul baul, itu adalah orang yang mengeluarkan air kencing terus menerus, dan juga orang yang sering kayak ngerasa kentut gitu. Nah itu juga hukumnya hampir sama seperti orang yang istihadoh, yaitu dia wajib wudu atau toharoh tadi, wudu setelah masuk waktu sholat, karena wudunya dia ini tadi lidarurah kan, bukan seperti wudu orang biasa. Jadi wudunya bagi orang-orang yang sohibul udhr, salisul baul, terus habis itu orang mustahadoh adalah setelah masuk waktu sholat. Bahkan orang yang mustahadoh ini sendiri dalam ibadahnya dia mendapatkan 2 ajar, karena dia dapat ajar ibadah, dapat 2 pahala, yaitu pahala ibadah dan juga pahala menahan rasa sakitnya itu tadi. Lalu orang ada pertanyaan yang kedua dari Ustadzah Abidah tadi, bukan ya? Ini ya. Dari Ustadzah Abidah tadi, bahwasanya apakah orang yang haid, jadi keluar darah haidnya ketika sudah masuk waktu sholat sementara dia belum sholat, itu hukumnya apa? Maka dia wajib, di depan tadi, hukum mustahadoh itu apakah boleh sholat jamaah atau memang harus sholat sendiri? Maka hukumnya dia boleh sholat sendiri, boleh sholat jamaah selama dia itu tetap mengambil wudhunya setelah masuk waktu sholat. Jadi diakidkan ngambil wudhunya setelah waktu sholat, karena apa? Biasanya kan kita kalau jamaah wudhu di rumah gitu, terus belum masuk waktu sholat terus baru berangkat. Nah itu nggak boleh. Jadi boleh mau jamaah, munfarid, boleh semuanya. Yang penting kita wudhunya setelah masuk waktu sholat. Wudhu dan langsung sholat alal faur. Syukran. النبي صلى الله عليه وسلم
صلاة الجماعة تفضل عن صلاة الفذ ب27 درجة، فلا شك أن هي صلاة الجماعة أفضل من صلاة المنفرد. طيب مين تاني عنده سؤال؟ ما شاء الله، كنت أنا من دقيقة من سؤال. سؤال. أيوة أنا أسأل من شوية من قبل أنا أسأل. حد سؤال؟ ميتون صائمون، إنما الآن كله سؤال. أنت تصوري الشيخ؟ ماشي موافق. تفضل. Bismillahirrahmanirrahim. Nama ismi Nisa Afwa wa ana as'al. Idza tahidul mar'a fi yawmil awwal wa tsani wa tsalits wa fi yawmir rabi' tuqti'u dam wa fi yawmis sadis wal khamis tahidu marra ukhra. Hal al-yawm ar-rabi' wal khamis يعتبر بمدة الحيض أو بمدة الطهور؟ المدة الرابع والخامس نزل دم متقطع الدم يبقى هو من الحيض، يعتبر من الحيض. يعني نزل دم مستمر اليوم الأول والثاني والثالث، خلاص الدم مستمر، هذا من الحيض. تقطع الدم يوم الرابع والخامس، التي تتكلم والشيخ يشرح ستدخل النار، التي تتكلم والشيخ يشرح ستدخل النار. هذا لا يصح، هذا عيب، وتترجمي هذا الكلام. هذا لا يجوز أن الشيخ يتكلم ونحن نتكلم، عيب. طيب، فتقطع الدم في اليوم الرابع والخامس، انقطع تماما ولا ينزل من بعض النقط؟ تماما. هذا ما يسميه العلماء بالتلفيق. انقطع الدم يوم الرابع والخامس، تغتسل وتتوضأ وتصلي وتصوم. خلاص أنا فهمت أنه ينزل بعض الدم. انقطع الدم اليوم الرابع والخامس تماما، يبقى تغتسل وتتوضأ وتصلي. نزل في اليوم السادس والسابع، هذا دم إيه؟ هذا دم حيض، طالما أنه نزل بدمه بلونه المعروف الدم الأسود، بلونه الأسود، يبقى هذا دم حيض. خلاص. طيب اتفضلي. مين تاني؟ اتفضلي قومي. stand up. والسلام عليكم ورحمة الله وبركاته. ارفعي صوتك. إذا انقطع الدم للمستحاضة هل وجب عليها الطهارة؟ إذا انقطع الدم للمستحاضة لا يجب عليها طهارة، يجب عليها الغسل يعني؟ لا يجب عليها الغسل، هي أصلا في الأصل طاهرة، ولكن هي محدثة الحدث الأصغر فقط. سؤال جميل ما شاء الله، أنا مبسوط سعيد بأسئلتكم. تفضلي. مين عندها سؤال تاني؟ تفضلي ما وراءها. قومي. اسمك ايه؟ عبيدة. برضو مرة ثانية؟ ولكن هذا سؤال لها يعني. Bismillah, asal hinama kunna mustahadah bersama adi as-sholat idza qad nadafna makhrajad dam wa qad tawaddu'na walakin qabla an nuqabil takbiratul ihram kharajad dam maratan ukhra hal budda an nukarir an tanzifu makhrajid dam wal wudu wala la. وكلكم مستحاضات يعني؟ كلكن مستحاضات؟ لا لا لا، الإجابة نزل الدم. مش في بنات في الداخل؟ في بنات في كم واحدة في الداخل؟ طيب، نزل الدم من المرأة المستحاضة، نظفت نفسها، ثم جاء وقت الأذان فتوضأت وصلت، وقبل تكبيرة الإحرام أحست بأن دم ينزل منها، صلاتها صحيحة وتكمل الصلاة. هذا احنا قلنا صاحبة ايه؟ صاحبة ايش؟ عذر. صاحبة ايه؟ عذر. حتى لو نزل الدم أثناء الصلاة فصلاتها صحيحة.
حتى لو نزل الدم أثناء الصلاة وقت الصلاة فالصلاة صحيحة. كصاحب سلس البول، البول ينزل منه وهو يصلي صلاته صحيحة. صاحب انفلات الريح عنده فساء أو ضراط يخرج منه وهو مرض، هذا مرض، صلاته صحيحة. يبقى صلاتك صحيحة وتكملين الصلاة إن شاء الله تعالى. تفضلي اللي هو وراء من وراءها. تفضلي. هي سألت سؤال. هي سألت سؤال، الحمد لله. طيب في حد ليه سؤال تاني؟ طيب تفضلي. بعد انتهاء الدرس ليس هناك أسئلة. تفضلي. Kalau sama Syekh Sa'asal. قومي stand up. Kalau sama Syekh ismi Laila Sa'asal. ليلى هذه مصري. إنما أنا أطهر من الحيض في دخول وقت العشاء. هل وجب علينا أن قضاء صلاة المغرب؟ أيوة جميل السؤال ده، جميل جزاكم الله خير. إذا انتهت الحيضة في وقت صلاة العصر، طهرت المرأة من حيضها في وقت صلاة العصر، وجب عليها أن تصلي الظهر والعصر. الظهر 4 ركعات والعصر 4 ركعات. طهرت في وقت صلاة العشاء وجب عليها أن تصلي المغرب وأن تصلي لأن وقتهما واحد، وقت الظهر والعصر واحد، يؤديان في النهار، ويجوز أن نجمع بين الظهر والعصر في السفر. أنت صائمة؟ طيب. ويجوز أن نجمع بين المغرب والعشاء في السفر فوقتهما واحد. فهذا سؤال طيب وسؤال جيد. نعم يجب على المرأة أن تصلي الظهر إذا طهرت في وقت العصر، ولكن تصلي بالترتيب، الظهر أولا ثم العصر ثانيا، وتصلي المغرب ثم العشاء ثانيا. حد لي سؤال ثاني؟ في سؤال آخر؟ طيب نسمع الترجمة. تفضلي. Ada mutalik badah. قومي. اسمك ايه؟ Rahmah. رحمة؟ Ayo. Semua ini رحمة ولا لحمة؟ rahmah. طيب. كيف إذا لحمة ممكن يعني يفترس ذكي. كيف تقضي الصلاة تقضي masalah إن كان نحن ترك صلاة العشاء في لأن الحيض ثم هذا السكرتير، هذا المحامي. قومي. اسمك ايه؟ رغدة وعيش. طيب ايه؟ رغدة وعيش. رغدة وعيش، هذه الجنة. ما شاء الله. مثلا إذا كان نحن بسبب تأخر صلاة العشاء ودخول وقت الحيض ثم نحن نطهر في وقت الصبح، أين نفضل صلاة القضاء للعشاء أم صلاة الصبح؟ نصلي العشاء أولا ثم نصلي الصبح، وإذا كان وقت الصبح حان ومن الممكن أن يخرج وقته تطلع الشمس يبقى نصلي الصبح ثم نصلي العشاء. المهم أن العشاء في رقبتك تصليها وقت ما شئت، ولكن تعجلين بصلاتها. تسمعين الترجمة إن شاء الله. تفضلي. Bismillahirrahmanirrahim. Tadi pertanyaan tentang orang yang mustahadah itu lebih afdal mana, sholat jamaah atau sholat munfarid. Nah, maka tetap yang afdal itu adalah sholat jamaah, karena sholat jamaah sendiri afdal 27 rakaat dan 27 derajat daripada sholat sendiri. Lalu pertanyaan yang selanjutnya, ada sebuah masalah di mana orang ada haid di hari pertama sampai hari ketiga, lalu inqita' dam atau darahnya terputus di hari keempat dan kelima, lalu haid kembali di hari ke-6 dan ke-7. Maka apa? kemudian summa fa ya makar. Masya Allah.
Maka di hari keempat dan kelima ini hukumnya adalah di sini ada talfik, di mana dia sebenarnya adalah hari haid, tetapi dia tetap harus melakukan amalan-amalan orang yang suci. Jadi dia harus bersuci, harus sholat, harus puasa seperti halnya orang suci. Lalu pertanyaan selanjutnya tentang mustahadoh. Apakah orang yang setelah selesai istihadohnya, berhenti darah istihadohnya, apakah dia itu wajib untuk ghusl atau mandi besar seperti halnya orang haid? Maka jawabannya tidak, karena orang yang istihadoh ini dia bukan berhadas besar, tetapi dia berhadas asgor. Jadi dia seperti halnya orang buang air biasa seperti itu. Jadi hanya cukup dengan wudu. Lalu pertanyaan selanjutnya, orang yang selesai haidnya di waktu isya atau di waktu asar, dia selesai haid, maka apa yang dia harus lakukan terhadap sholatnya ini? Harus sholat apa aja dia? Maka orang yang selesai haid di waktu sholat asar ataupun isya, dia wajib mengqadha sholat sebelumnya. Karena seumpamanya dia suci di waktu asar, maka dia wajib mengqadha sholat duhurnya. Suci di waktu isya, maka dia wajib mengikutkan qadha sholat maghribnya. Karena hakikatnya dua waktu ini, duhur dan asar, maghrib dan isya, mereka keduanya memiliki waktu yang sama, yang keduanya ini boleh dijamak ketika safar. Dan cara untuk melakukannya adalah bitartib, harus dengan tartib. Jadi semuanya setelah masuk waktu sholat isya, lalu kita bersuci, maka kita sholat maghrib dulu, baru sholat isya. Oke? Sholat kodok sama Oh ya. Lalu pertanyaan selanjutnya, ketika kalau ini tadi kan dua sholat ini adalah dua sholat yang bisa dijamak. Lalu bagaimana kalau sholat ini bukan dua sholat yang bisa dijamak? Contohnya isya dengan subuh. Tetapi ini tadi masalahnya adalah kita udah suci di waktu akhirul lail. Jadi masih waktu isya kan? Berarti kita punya kewajiban untuk melakukan sholat isya. Dan walaupun itu udah habis waktu isyanya ketika kita selesai bersuci, semuanya kurang setengah jam itu udah inqitok damnya, tapi kita nggak langsung toharoh. Nah, setelah toharoh ternyata udah masuk waktu sholat subuh, maka kita tetap wajib mengqadha sholat isya ini tadi dengan cara tadi sholat isya dulu, terus baru sholat subuh. Atau kalau memang waktunya sempit, karena subuh waktunya sempit kan, sholat subuh lalu sholat isya diqadha dengan segera. Lalu tadi ada pesan dari Syekh bahwasanya kalau Syekh lagi menjelaskan, lagi berbicara, mohon jangan berbicara sendiri. خش النار. في حد لي سؤال أو استفسار ثاني؟ حد لي سؤال؟ طيب. إن شاء الله سنلتقي متى المحاضرة القادمة؟ يوم الأحد القادم؟ الأحد القادم؟ طيب. كل مرة تذكروني بس، حد منكم يذكرني بس على الواتساب كده، خلاص؟ يبقى طب اللي عايز رقم التليفون عشان اللي عنده سؤال أو استفسار ممكن يكتب 010 010 6 9 0 8 3 8 3 كمان 8. كتبتي؟ قولي كده، قولي الرقم كده. 01069083838. قولي بالعربي. 01 طيب خدي بقى قولي لهم بقى عشان اللي جوه يسمعني. تليفون الشيخ. Nomor dari Syekh 010690
83838. مرة ثانية. 01 06 90 83838. اسم الدكتور علي محفوظ. وعندنا صفحة على الفيسبوك، صفحة كبيرة اسمها الشيخ علي محفوظ. الشيخ بالألف واللام بالعربي، الشيخ بالألف واللام، وعلي بالياء تحتها نقطتين، الشيخ علي محفوظ. وفي صفحة خاصة اسمها علي محفوظ، ممكن تشتركنا فيها وتبعتوا لنا أصدقاء اللي ليه سؤال أو استفسار. إن شاء الله نلتقي يوم الأحد الساعة كام؟ إن شاء الله. وأنا أجد كلكن قبل الدرس، لا تتأخر. التي ستتأخر خلاص في هذه المرة سماح. أنا يعني لن أعاقب التي جاءت متأخرة، ولكن المرة القادمة تأتينا مبكرين عشان تأخذنا السند في فقه الإمام الشافعي. اللهم صل أفضل صلاة على